واجہ دگہ سوالے، سوال اش انت کہ انو رجب ءِ ماہ چلگا ایں، 27 رجب ءَ مردم جو استیں عبادات کناں، الگ جو استیں کولکیا وڑ وڑیں فضیلت بیان کناں کہ اللہ رسول جو استیں سما آسمان ءَ شتا، اشی جو استیں بارہ بیان کناں، اشی بارہ قرآن اور حدیث چی گوشاں واجہ؟ اولا ما بچاریں چہ درستاں چہ پیسر اگاں اے شپ ءِ یک فضیلت و اہمیتے بوتیں، چہ درستاں چہ پیسر اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ ما و چہ شما چہ درستاں دیما بوتاں۔ جی ہاں۔ پرچا کہ آہاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نندگ، پادآیگ، ہر کارے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ کتا، آہاں آ لکھتگ و نوٹ کتا اور آہاں عمل کتا۔ جی ہاں۔ ما بچاریں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زند مبارک ءَ اسراء و معراج چنچو گشتہ اتکا، 10، 12 گشتہ تقریباً اتکا یا گیش۔ جی ہاں۔ بلے ما ہچ نگندیں کہ یک شپے اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ یک شپے خاص کو پہ عبادت واسطہ۔ جی ہاں۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ صحابہ حکم دا، یا صحابہ وتی دور خلافت ابوبکر، عمر، عثمان، علی رضی اللہ عنہم، یا سلف صالحین، یا ائمہ کرام، ما یکے نگندیں کہ آ اے شپا خاص بکن پہ عبادت واسطہ۔ جی ہاں۔ اور دومی ہمے چیز ہم زانگ بی، اگاں یک چیزے اہمیتے بوتیں، آیا یک قدر و منزلتے آ شپ عبادتا بوتیں، تو آ تاریخ زانگ بو۔ جی ہاں۔ علماء اشی بارہ اختلاف کتا، آ نزاناں کہ اسراء و معراج کجام ماہا بوتا، اے بجا کہ میگا مشہور 27 رجبا بوتا۔ جی۔ علماء گوشاں کہ تاریخ تا تو بچارے زانگ نبی، ہچ صحیح ثبوت نے، تو نزانے کہ کجام ماہا اسراء و معراج بوتا۔ جی۔ لہتے گوشی ربیع الاولا بوتا، لہتے گوشی رجبا بوتا، لہتے گوشی رمضانا بوتا، لہتے گوشی شوالا بوتا۔ جی۔ ہمے ماہ جند نزانگ وجہ ہمے چیز دلالت کن کہ اے شپا چشیں عبادت فضیلتے نے۔ جی۔ اگاں فضیلتے بوتیں تو اے شپ عبادت گوما بیت کہ مسلسل اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بکتیں، صحابہ کرام ائمہ بکتیں، اے شپ ہم زانگ بو، اے تاریخ ہم زانگ بو۔ لہتے گوشی 27 رجبا، لہتے گوشی رمضانا، لہتے گوشی شوالا، لہتے گوشی ربیع الاولا۔ جی۔ یعنی تاریخ جند ہم زانگ نبی، چدا معلوم بی شپا شیں فضیلتے نے خاصیں کہ مردم پاد عبادت بکن۔ جی۔ اے شپ عبادت و عام شپان عبادت مانا یکیں۔ جی۔ اے شپ خاص کنگ پہ عبادت جائز نہ ایں۔ اگاں یک شپ ایوکا ہمے شپا پاد عبادت بکن، بجائے کہ آیا ثواب برسی، آیا گناہ رسی۔ جی۔ یک ایوکا ہمے روچا روچگ بی کہ 27 رجب وجہ من روچگ باں، یا کہ ہاں، عام مردم روچگ ہمک پشنبے، دوشنبے ہا 27 رجب درمیان ات، پرشی پروا نے۔ جی۔ یک مردمے ہمک شپ اللہ عبادت کن، اے شپا کنگوں پرشی پروا نے۔ جی۔ بلے یکے اے شپا خاص بکن تو اے روچا خاص بکن، شی ہچ وڑیں جواز و ثبوت نے، بلکہ مردم گناہگار بی۔ جی۔ پرچہ ہنچو کہ ساریا بیان کتگا، عبادت واسطہ دو چیز ضروری ہیں۔ جی۔ اولی چیز چی ہیں؟ اخلاص۔ جی۔ کہ مردم ہر کارے کن اللہ رضا خاطر بکن۔ دومی پیغمبر صلی اللہ علیہ وسلم راہ و رہبند۔ اگاں یک مردم اخلاص گوما پاد کئے شپا عبادت کن، روچا روچگ بی، پدا ما چاریں۔ باریں دومی عبادت شرط دا ہستے نیستے، آ چی ہیں؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم راہ و رہبند۔ آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم راہ و رہبند ہمے بوتا؟ ما بچاریں نا۔ اگاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ و رہبند بوتے، اے ماہ ہم نشان بو، تاریخ ہم نشان بو، صحابہ ہم عمل کو، ائمہ ہم عمل کو، اے چی کس ثابت نہ ہیں۔ جی۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، وکل محدثۃ بدعۃ، ہر نوکیں چیزے شما آیا دین بسمجھے، آ بدعت، اور ہر بدعت گمراہی، اور ہر گمراہی مردم جہنم با۔ جی۔ مردم گوشاں کہ درستیں مردم کارا کن، آیا ما مکنیں؟ پوریں دنیا پاد کے عبادت کن، پوریں دنیا نماز کن، جی۔ پوریں دنیا روچا روچگ بی، شما مارا منع کنے۔ ما دنیا مچاریں کہ اکثریت چے کن۔ اللہ بیان فرمانی، وَإِن تُطِعْ أَكْثَرَ مَنْ فِي الْأَرْضِ لَيُضِلُّوكَ عَنْ سَبِيلِ اللَّهِ۔ اگاں تو دنیا ءِ تہا گیشتر مردمانی رندگیریا بکنے، آ ترا گمراہ کناں چہ اللہ ءِ راہا۔ جی۔ مارا اللہ رب العالمین ءَ یک ہنچیں آندیکے داتا کہ آ قرآن و حدیث ایں۔ مارا ہر گپے دین ءِ بارہا رسی، ما آ گپا کاریں قرآن و حدیث ءِ دیما پیش کنیں۔ جی۔ قرآن و حدیث آئی ءَ مارا ہما وڑا ظاہر کنت و داں کہ مردمے گوشگایاں سر و چم۔ جی۔ ما گندیں قرآن و حدیث ءِ تہا نیستیں، آ چوٹیں، آ عمل اللہ ءِ بارگاہ ءَ قابل قبول نہ انت۔ جی۔ یعنی اے شپ ءَ ہچ چوشیں فضیلتے نہ، اے شپ ءِ و رجب ءِ ماہ ءِ عام شپانی مانا یکیں۔